والمشكل انه الايديولوجيات هذو غالبا ما تكون تسمى شغل out كيما يقولوا. Exclusive. Au détriment de l'esprit scientifique. ايه voilà, le problème qui se pose, c'est كاين حوايج يخلوهم les scientifiques, les gens du domaine. انت مختص في اللسانيات العربيه، اللغة العربية تعاني في الجزائر وفي الدول العربيه، اختص باللغة العربيه. ها احنا عندنا 40 millions d'entraîneurs، صحيح. سؤال ثاني جاوب. ايه سؤال، شوف يعني طبعا الدكتور يعني اعطى وجهه نظر، وهي وجهه نظر موجودة بقوه، موجودة بقوه. وانا بصفتي معرب نقول اعترف انه الفضل يعود الى المفرنس في طرح القضية الامازيغيه. Je respecte يعني l'itinéraire نتاعهم, mais je ne partage pas leurs idées. هذا هو، لانه انا كان حوار مع، بالك راك تبعته في الخبر، مع يوسف مراحي. قال لي يوسف مراحي اتهمني انا عروبي واني انا ايديولوجي وكذا وكذا. قال لي انا ما فهمتكش كيفاش تقول انت تحترم مولود معمري ومن جهة اخرى ما تحبش الخدمة نتاعو. قلت له oui monsieur، انا نحترمه لانه ناضل من اجل الامازيغيه، ولكن يعني كما نحترم المجاهدين الذين حققوا الاستقلال، ولكن باش تدي البلاد بعد ما قتلت الواد point d'ordre، نقول لك ما نمشيش معاك. ماهوش معناه نشك في الجهاد نتاعك ولا كذا. انا يبدو لي بكل صراحه، يعني هو اشار لها النقطه، الكتابة مستحيل، ليست هناك كتابه محايده. انا متفق معك، ما كانش l'écriture neutre، كل كتابه عندها بعد سياسي اذا كان حبيتو ايديولوجي، كل سياسي، لان الايديولوجيا، ما معنى الايديولوجيا؟ هي مجموعة من الافكار السياسية التي يؤمن بها الفرد. ما كانش الكتابة اللي ما عندهاش بعد سياسي. انا سمعت السعيد الشماخ كما سمعتوا انت، ربما سمعتوه انتم، جاز في بربر تي في، قال لك خيار واحترمه لانه ناضل كذا، mais je ne partage pas ses idées. قال لك احنا الخيار نتاع ال caractère latin pour des raisons idéologiques. قال لك احنا باش نكزما مرار نكنيا ذا المشرق العربي من اجل قطع الصلة مع المشرق العربي. قالها يعني، ما قالها يعني صراحة بصراحه، قال لك احنا نقطع الصلة مع المشرق العربي لانه ال caractère latin. انا اوافق الاخ، نعم، لانه ال caractère latin فعلا يوفر لنا التكنولوجيا، صح، هذه نقطة ايجابيه، نقطة ايجابيه، لانه حتى بالعربية حنايا كي تكتب l'e-mail نتاعك لازم تكتبه ب caractère، هذه حقيقة يعني. ولكن هاو كاين الجانب السياسي، او كاين الجانب السياسي في اختيار ال caractère، كاين الجانب السياسي. انا شفنا احنا تركيا هو البلد الوحيد في العالم الذي غير الكتابة، كتابة لغته، على الأقل في القرون هذه القريبة لنا. كان تكتب بالحرف العربي اللغة التركية إلى غاية 24. قرر مصطفى كمال أتاتورك أنه يكتبها علاه؟ قرار سياسي وقرار إيديولوجي. قال لك العرب والشيوخ مشايخ الإسلام الذين تحولوا إلى بيدق في يد الاستعمار الإنجليزي، أنا نقطع الحبل معهم. هكذا مصطفى كمال نحى الطربوش، نحى الأذان، يعني تبنى الحروف اللاتينية في كتابة اللغة التركية. ولكن بعد مرور أكثر من قرن أو ما يعادل، ما يقارب القرن، ما زال ما وصلش قرن، وين وصلت تركيا؟ نلاحظ أنها مرفوضة في الاتحاد الأوروبي لسبب واحد، أنها مسلمة. هذا هو، يعني ما مرفوضة لأنها مسلمة، والاتحاد الأوروبي مؤسس على أساس مسيحي، يعني حتى التوقيع هذاك ولا تشفاو داروها في الكنيسة. يعني c'est un message politique, la Turquie, message politique.. نعم، يجب أن ننظر للمستقبل، أنا أتفق مع الأخ، ولكن التاريخ هو المستقبل. التاريخ هو المستقبل، لا يمكن بناء المستقبل إلا على أساس الماضي. L'histoire c'est l'avenir. المستقبل هو التاريخ، والتاريخ هو المستقبل. احنا خلينا نرجع اذا الخيار هذا، وشن هي الامازيغية اللي وصلتنا احنا اليوم؟ الامازيغية اللي وصلتنا اليوم اكثر من 50% منها عربيه. لماذا؟ لانها اقترضت من العربيه، ما يسمى بالاقتراض. ثبويد ثوغمد ثمازيغ إثوثلاين تعرف، اقترضت أكثر من 50% من الكلمات نتاعها من العربية. في هذه الحالة ما دام 50%، وهذا وقع، يعني ماهيش حاجة واحد.